Bonjour tout le monde, bienvenue sur Allo School. On est dans la deuxième vidéo, c'est la correction des exercices d'application. Donc, il m'a le cours, bien sûr, قبل ما تشوفوا la correction des exercices, حاولوا تخدموهم راسكم. D'accord? Donc, on commence par l'exercice 1. Donc, pour les exercices, je corrige le tableau, ou là, le tableau blanc. En même temps, نتوما عندكم لا فيديو تقدروا تردوها للاول تردوها للاخر يعني تشوفوا لا كوريكسيون بشويه ليكم ولكن تقارنوها مع داكشي اللي درتو ولكن حتى تخرجوا لي زيكزارسيس ديالكم بعدا ديروا لي فوق راسكم. Donc exercice 1. La figure ci-dessous représente la propagation d'une onde le long d'une corde élastique AB. Sa longueur AB égale 10 mètres à deux instants. T1 égale 0,1 seconde et T2 0,2 secondes. Donc voilà la corde. Donc, on a pris deux positions de l'onde. لقينا واحد l'onde في واحد la source اللي هي A ومشات وخدينا حنا نقولوا خدينا deux photos. في l'instant T1 اللي هو 0,1 seconde l'onde وصلت لهنا c'est le front de l'onde. وفي l'instant T2 اللي هو 0,2 seconde l'onde وصلت لهنا. Ça va؟ مزيان. Est-ce que la perturbation conserve sa forme lors de la propagation? Est-ce que la perturbation conserve sa forme? Bien sûr, la perturbation conserve sa forme. علاش؟ لحقاش كتشوفوا بان هاد لا فورم اللي كانت هنايا بقات هي نفسها ما تبدلاتش سوا في لومبليتود ديالها c'est-à-dire l'élongation ديالها ما تبدلاتش سوا حتى في هاد الطول ديالها la largeur حتى هي ما تبدلاتش. Donc la perturbation شنو غادي نقول هنايا la perturbation conserve sa forme lors de la propagation. Perturbation conserve sa forme. Lors de la propagation. La question 2, cette onde est-il longitudinale ou transversale? Justifie ta réponse. Donc on a déjà parlé de la corde. Toujours, la corde, c'est une onde transversale. Pourquoi la justification? Car la direction de perturbation est perpendiculaire à la direction de propagation. D'accord? Donc, 2, l'onde est transversale car la direction de propagation est perpendiculaire à la direction de perturbation. 3. Calculer V, la célérité de la propagation de l'onde le long de la corde. Donc, on va calculer la célérité, c'est-à-dire la vitesse. Donc, la relation d'Ienna, c'est V égale D sur delta T. D sur delta T. Donc, حنا عارفين بأن la distance نقدروا نجبدوها غير من هذا الشكل هذا اللي عندنا هنايا. Donc, بالنسبة لا distance حنا عارفين بأن الطول ديال هذه شحال هو 10 متر. ما غاديش ناخذوا 10 متر كاملة. غادي ناخذوا entre la position 1 ou la position 2. La position 1 هي هذه في l'instant T1 و la position 2 هي هذه في l'instant T2. Donc, la distance من هنا حتى لهنا غنحسبوها. Donc voilà, 1 mètre, 2 mètres, 3 mètres, 4 mètres. D'accord? La distance, c'est 4 mètres. Et pour delta T, c'est T2 moins T1. Donc c'est 4 sur T2, c'est 0,2 moins 0,1. Donc ça donne 40
mètres par seconde. L'unité toujours. L'unité elle est في الامتحان الوطني 0,25. Il نسيت unité كتحيد لك 0,25. D'accord? Donc voilà la vitesse. Donc la vitesse toujours c'est d sur delta t. D il y a la distance. علاش خديت غير هاد la distance حيت عندي entre l'instant t1 و l'instant t2. ما عرفتش انا ما بين a و b فوقاش هذه تا زيرو ولكن ما عرفتش بي وقتاش وصلت شحال هي لا دات ديالها داكور لا دوغي ديالها ما عارفين شحال دونك كناخذوا داكشي اللي عارفين سي اونتر لانستون تي 1 et l'instant t2 d'accord déterminer la durée delta t de la perturbation d'un point de la corde la durée delta t de la perturbation d'un point de la corde شنو كتعني هذه دابا كما شفتوا في الكور ملي واحد البوان مثلا هذا لو بوان هذا ملي كتوصل له لوند شنو كيدير واحد لو موفمون فيغ لو هو واحد لو موفمون فيغ لو با حنا بغينا نعرفوا الدلتا تي شحال المده الزمنيه اللي كيدير لو موفمون فيغ لو هو الموفمون فيغ لو با بيان حنا ما عندناش شي معلومات باش نعرفوا هكا الفوق شحال دار ولكن عارفين واحد الحاجه شنو هي بان هاد لوند ملي كتوصل لهنا هذه كتبدا تطلع من بعد لوند كتولي بحال هكا من بعد لوند كتولي بحال هكا من بعد هكا حتى كتفوت يعني شحال هي لا ديستانس اللي كتقطع لوند في هاد لا دوغي اللي كتحرك فيها لو موفمون اللي كيتحرك فيها لو بوين ملي لو بوين كيطلع الفوق ولتحت شحال هي هاد لا ديستانس هي هذه بالضبط هي هاد لا ديستانس دو بيرتورباسيون داكور دونك الا عرفنا لا ديستانس ديجا عندنا لا فيتاس دونك نقدروا نعرفوها داكور غادي نعاود دونك غنمسح هادشي كما قلت لكم في الاول لوند ديالنا كتوصل لواحد لو بوين هاد لو بوين هذا من بعد لوند كتفوت هاد لو بوين يعني كتولي هنا يعني هاد لو بوين اللي كان هنا ديجا فين ولا هنا من بعد عاوتاني لوند ديالنا كدير بحال هكا يعني هاد لو بوين ولا هنا من بعد يعني لو بوين ديالنا هو هذا من بعد لو بوين كيرجع لبلاصتو فين كان دونك هاد لا دوغي اللي الموفمون ديال لو بوين ملي طلع حتى للفوق ورجع نزل شحال قطعت لوند كانت هنا وفين ولات هنا يعني شحال قطعت هاد المسافه اللي هي سي لا بيرتورباسيون فوالا هي هادي داكور دونك باش نحسبوا لو موفمون توجور كنبداو بالعلاقه ديالنا اللي هي في ايكال نسميهاش دي نسميها ال هاد لا ديستانس نسميها ال سي ال سور دلتا تي حنا عندنا الغرض بهاد دلتا تي هادي دونك دلتا تي تساوي هي ال سور في وهاد لا ديستانس شحال غنجبدوها من الشكل من هنا دونك شحال هاد لا ديستانس دو بيرتورباسيون هادي سي 2 متر فوالا 1 متر فوالا 1 متر دونك سي 2 متر وبالنسبه لا فيتاس ديجا حسبناها هي سي 40 دونك 2 سور 40 1 سور 20 c'est 0,05 je pense 0,05 secondes d'accord دونك هذه هي لا دوغي اللي كدير واحد لو بوين ملي كتوصل لها لوند ملي كتطلع حتى كتعاود تنزل كدير 0,05 secondes d'accord maintenant on passe à la question 5 dessiner l'aspect de la corde à l'instant T3 égale 0,6 secondes. Une fois تلقاو هاد لا كيسيون هادي dessiner l'aspect de la corde أول حاجة خصكم تفكروا فيها هي de calculer la distance. Quelle distance؟ يعني البوان فين وصلت لوند في هاد اللحظة هادي اللي هي تات هو كتساوي 0,6 سكوند فين وصلت لوند داكوغ دونك باش نعرفو شنو غادي نديرو دونك عندنا تات 3 دونك اون سي كو في ايكال دي سور دلتا تي دونك في ايكال لا ديستانس نسميها دي بريم سور تي 3 دونك حنا عندنا الغرض بالدي بريم دونك دي بريم ايكال سي في فوا تي 3 égale 40 fois 0,6. 40 fois 0,6, c'est 24 mètres.
شنو كتعني هاد لا ديستونس هادي اللي حسبنا؟ يعني ان لوند ديالنا فين وصلت قطعات 24 متر. قطعات 24 متر. هنايا عندنا 10 متر، غادي نزيدو 10 متر 24 متر. دونك باش نرسمها نرسمها هنا. دونك قلنا دي بريم، حسبنا شحال كاين دي بريم سي 24. فوالا دونك غادي نرسمو هادي. دونك غنعتبر مثلا هادي هي سي 18 19 20 21 22 23 24. دونك لون ديالنا وصلت ل 24. كيفاش غادي نرسموها؟ شحال لا ديستونس دو بيرتورباسيون؟ شحال هي لا بيرتورباسيون؟ هي 2 متر. دونك غادي تجي 24 وغترسم 2 متر بحال هكا. دونك لون ديالنا فين وصلت؟ هي هذا هو l'aspect de la corde après 0,6 secondes. C'est l'aspect de la corde. D'accord? هذه c'est 24 mètres. فهمتوا؟ دونك بور ديسيني لاسبي شنو كنديرو؟ كنحسبوا لا ديستونس. ملي كنحسبوا لا ديستونس كنجيو كنحطوا لوند ديالنا لو فرون ديالها المقدمه ديالها فين كيكون في 24. وهنايا شحال كندير؟ هنايا كنشوف نفس لوند كنعاود نحطها هي نيت نفسها. صافي ما رسمتش من زيرو حيت ما يمكنليش ندير زيرو. هادي فهمتي؟ مثلا عطاكم الاستاذ في الامتحان راه يعطيكم اون ديستونس صغيره باش تعرفوا ترسموها. جو بونساي دونك اون باس à l'exercice 2. La figure ci-dessous représente la propagation d'une onde le long d'une corde. عاوتاني عندنا لا كورد. عندنا واحد لا كورد بدات من اس، بقات غادا لا كورد، وصلت لواحد لو بوين ا، ابخي عندنا واحد لو بوين بي، عندنا واحد لو بوين ام. لو بوين ام هنايا بشحال؟ سي 16 سنتيمتر. هنايا عندنا 16 سنتيمتر. هنا وصلت 16 سنتيمتر. باش عرفتها سنتيمتر حيت هنا عندي l'unité c'est 1 cm ماشي المتر. D'accord? L'instant il représente l'aspect de la corde à l'instant t égale à 40 millisecondes. يعني في هذه اللحظه اللي قطعات 16 سنتيمتر شحال كتساوي t؟ كتساوي 40 مليسكوند. يعني في 40 مليسكوند لوند انتقلت من S حتى ل M. Sachant que la déformation commence à partir d'une source à l'instant t égale à 0. يعني la déformation كتبدا في t égale à 0 من هنا. صافي؟ نزيدو نقراو لا كيسيون اخرى. Définir une onde mécanique progressive. Qu'est-ce que ça veut dire une onde mécanique progressive? بالنسبه لي ديفينيسيون راه ما نعاودش نكتبهم، راه ديجا عندكم في لو كور. ها هو ترجعوا راه تلقاو لا ديفينيسيون. Donc, une onde progressive, c'est une perturbation qui se propage dans un milieu matériel élastique sans propagation de la matière. D'accord? Donc, on dit l'onde progressive. Quelle est la nature de l'onde? Quelle est sa dimension? Donc, puisque c'est une corde, donc c'est une onde transversale. C'est une onde transversale. Quelle est sa dimension? قبيله هضرنا عليهم على لو كور ديالنا، قلنا بان la corde toujours c'est une dimension unidimensionnelle. او لا كنقولوا une dimension. علاش؟ لحقاش la corde elle se propage suivant un axe، غير اكس واحد. ما كتمشيش هكا ولا هكا ولا الفوق، لا كتمشي suivant واحد لاكس واحد، يعني ديمونسيون وحده. داكور؟ à une dimension. داكور؟ une dimension. 2. 3. Déterminer l'instant T, les points qui se dirigent vers le bas ainsi que ceux qui dirigent vers le haut. Donc, on a le point A, le point B ou le point M. Je connais les points qui se dirigent vers le haut ou que je connais les points qui se dirigent vers le bas. يعني في هذا l'instant هذا. Déterminer un instant T يعني في هذه اللحظة هذه شكون هو؟ دونك من A حتى ل B دازتهم لوند، حيت لوند فين وصلت للبوان ام. صافي البيك ديالها فين واصل للبي، يعني هاد لي بوان من A حتى ل B ديجا راهم تهزوا. يعني شنو غيديروا دابا الموفمون ديالهم؟ شنو غادي تكون؟ سي فيغ لو با. مي هاد لي بوان من B حتى ل M فين تكون لا ديريكسيون دو بروباغاسيون ديالهم؟ سي فيغ لو. باش نزيد نوضح لكم ها نتوما شوفوا معايا.
voilà A, voilà B et voilà M. Mais les longues, غادي تفوت هذا l'instant هذا هو 40 millisecondes. Par exemple, l'instant 42 ولا 41 millisecondes. فين غادي تكون وصلت لهم؟ لوند غادي تكون وصلت لهنا. Prendre une autre couleur. لو بوان بي فين هي؟ كانت هنا فين ولات هنا يعني كانت في البيك شنو ولات دابا هابطه لو بوان ا ديجا فاتها لونغ ولو بوان ام اللي كانت هنا فين ولات هنا يعني طلعت الفوق داكور يعني هاد لي بوان من بعد حتى الام شنو الموفمون اللي غادي تكون ديالهم ابخي يعني لانستون اللي يجي من مور 40 ملي سكوند سي ان موفمون فيغ لو هو ولي بوان من ا حتى البي فين غادي تكون الموفمون ديالهم سي فيغ لو با داكور دونك دو ا بي vers le bas, de B à M vers le haut. Voilà. D'accord? Donc les points اللي déjà فاتهم لون يعني فاتوا القيمه ديالهم يعني راه طلعوا هاد البوان هادي مثلا هادي راه كانت هنا دابا راه رجعت وصلت لهنا هاد البوان هادي راه كانت هنا رجعت وصلت لهنا داكور دونك سي لو موفمون فيغ لو با ولكن هاد لي بوان هادو يلاه دابا هاد البيك هذا يلاه يجي لهنا يعني هاد البوان مازال طلع لهنا هاد البوان مازال حتى هي طلع هاد لي بوان مازال يطلعوا داكور دونك لي بوان من بي حتى الام غادي يديروا موفمون فيغ لو هو وهادو من ا حتى البي غادي يديروا موفمون فيغ لو با جو بونس متفقين calculer V donc je vais effacer ici calculer V la célérité de la propagation de l'onde le long de la corde يعني غادي نحسبوا لا فيتاس تو سامبلومون حنايا عندنا هنايا لانستون فين وصلت عارفينه هو 40 ملي سكوند وعارفين واحد الحاجه واحده اخرى عارفين بان لا ديستانس باركوري هي 16 سنتيمتر يعني باش نحسبوا لا فيتاس شنو غادي نديرو سي في égale t sur delta t دونك لوند قطعت واحد المسافه اللي هي 16 سنتيمتر خصنا نضربو في 10 على بويسونس موان 2 باش نحولو للمتر توجور من السنتيمتر للمتر اون دو ملتيبلي بار 10 على بويسونس موان 2 على لا ديوري يعني في اللحظه فين وصلت هي اللحظه سي 40 ملي سكوند دونك سي 40 multiplié par 10 à la puissance moins 3 donc ça donne ce qu'on a c'est 4 mètres par seconde هذه هي la vitesse de propagation de l'onde ou la célérité de propagation de l'onde ça va à quel instant s'arrête le point M position de début de la propagation فوقاش غادي تحبس لو بوان ام ما معنى هذا دابا هاد لو بوان ام هاد ملي غادي توصل لها لوند شنو غيوقع لها غادي دير واحد الموفمون غادي تطلع فيغ لو هو غتهبط فيغ لو با ياك مزيان حنا بغينا نعرفوا الوقت فين غادي تحبس لو موفمون ديالها يعني ملي غادي تتحرك وتسال الموفمون ديالها وتنزل للارض يعني فين تكون وصلت لوند فين تكون وصلت غتكون لوند دارت بحال هكا داكوغ دونك غتكون لوند لو بوان ام دارت موفمون ورجعت نزلات وصافي هي هذه يعني لوند ديالنا فين وصلت هنا باش نعرفها فين وصلت هنا شحال غادي نشوف شحال الطول ديال هاد البيرتورباسيون 13 حتى 16 يعني 3 سنتيمتر غنجي نزيد هنا على 16 نزيد 3 سنتيمتر فين تولي 19 يعني لوند ديالنا فين تكون وصلت قطعت واحد المسافه اللي هي 19 سنتيمتر داكوغ دونك عرفت بان فوقاش سمعوا حنا بغينا نعرفوا فوقاش لو بوان نعاود فوقاش لو بوان ام تحبس ما تبقاش او موفمون دونك لو بوان ام هنا ملي توصل لوند غادير واحد الموفمون غتطلع وتهبط ملي غادي تطلع وتهبط هنا تكون لوند وصلت ل 19 سنتيمتر داكوغ دونك حنا عرفنا لا ديستانس عندنا واحد العلاقه اللي هي في ايكال دي سور دلتا تي داكوغ اولا نسميها مثلا شي حاجه نسميها تي ام سميها تا اف يعني تا فينال يعني فوقاش حبسات لو موفمون ديال لو بوان ام داكوغ غنجبد من هنا تا اف دونك تا اف ايكال سي دي سور في شحال لا ديستونس اللي قلنا تكون قطعت لوند تكون قطعت واحد لا ديستونس اللي هي سي 19 سنتيمتر دونك
19 fois 10 à la puissance moins 2 divisé par la vitesse. La vitesse ne change pas. C'est 4. Donc 19 sur 4 fois 10 à la puissance moins 2. Donc c'est 4,75 fois 10 à la puissance moins 2 secondes. دونك هذه هي اللحظه فين تكون حبسات ما بقاتش كتحرك. الا بغينا نديروها بميلي سكوند هي 47.5 ميلي سكوند. كاينه طريقه اخرى باش نحسبوها ولكن المهم سيفي باش تعرفوا كاع هذه بارك عليكم. داكوغ دونك شنو حسبت هنايا لا دات ولا لانستون فوقاش غادي تحبس دوك لو بوين ام من الموفمون ديالها ما غاديش تبقى تتحرك. بيان اون باس à la question suivante. 6. Représentez graphiquement l'aspect de la corde à l'instant t' égale 10 millisecondes. Comme je l'ai dit, toujours représenter l'aspect de la corde ou là dessiner la corde ou là un instant, il faut calculer la distance. Donc on calcule la distance. Quelle distance? T', donc on a V égale à D' sur T'. Donc D' égale c'est V fois T'. V c'est 4. T' est 10 fois 10 à la puissance moins 3. C'est 10 millisecondes. Donc c'est 4 fois 10 à la puissance moins 2 mètres. Au centimètre, c'est 4 centimètres. Et l'onde ديالنا فين وصلت ل 4 centimètres. Donc on رسم la corde بحال هكا 0 1 2 3 4 5. l'onde وصلت ل 4 يعني لو فرون ديالها في 4. وشنو نرسم؟ واش ندير هكا ولا هكا ولا هكا؟ غادي نرجع للوند ديالها. شحال الطول ديالها قلنا؟ سي 3 سنتيمتر. 3 سنتيمتر يعني من هنا حتى لهنا. يعني غتكون دايره بحال هكا. هادي هي لوند ديالها. هكا خصكم ترسموها. يعني لوند وصلت لو بوين اللي هي سي 4 سنتيمتر. D'accord? 7. Déterminez parmi les propositions suivantes la relation entre l'élongation du point M et celle de la source S. Donc, déjà, هضرت على هذا الشيء شرحته مزيان قبيله ليكزامبل. هذه آخر حاجة شفنا في لو كور. قلنا بأن إلا بغينا نهضروا على نعاود داك ليكزامبل اللي قلت قبيله نعاودو النيت هو نفسه. دونك إلا كان عندنا واحد لو بوين هنايا اس وهنا واحد لو بوين ام. قلنا ملي كتجي واحد موجة واحد لوند كتوصل للبوين اس ياك كتبقى غادا هاد الموجة حتى كتوصل للبوين ام. هاد البوين اس و ام بيناتهم واحد لو غوطار طو. بحال دابا حنايا هنا ما بين اس و ام ديجا عطاونا شحال هو لو غوطار؟ هو 40 ميلي سكوند. إلا بغينا نحولو السكوند نضربو في 10 على بويسونس موان 3 تعطينا سي 0.04 سكوند. دونك هذا هو لو غوطار 0.04 سكوند. قلنا بأن ليلونغاسيون اللي كدير لو بوين ام في اللحظة تي هي نفسها ليلونغاسيون اللي دارت لو بوين اس في اللحظة تي موان طو. طو هي 0.04. دونك شكون في هادو اللي صحاح؟ إيكغيك ام واش موان ولا بليس؟ دونك سي موان. دونك هادي هي اللي فري وهادي سي فو. شي عاوتاني إيكغيك اس قلنا بأن لو موفمون اللي دارت إيكغيك اس في اللحظة تي هي نفسها اللي دارت في اللحظة ان بلس 0.04. دونك هادي سي فغي وهادي سي واش مفهوم. دونك ملي كنبداو ب إيكغيك اس كنديرو بلس ولكن ملي كنبداو ب إيكغيك ام كنديرو موان. صحيح مفهوم. Bien. Donc on passe maintenant à l'exercice 3. Voilà. Donc l'exercice les deux microphones pas mal de fois, soit pour les PC, SVT, Sciences Maths. Donc qui te les questions et tout ça, mais le principe, d'accord. Donc on commence. Pour mesurer la propagation des ondes sonores dans l'air, on réalise le montage expérimental ci-dessous. Donc voilà le montage.
On a un haut-parleur, deux microphones, R1, le fil rouge, qui a le signal sur l'oscilloscope, ou le microphone R2, qui a le signal en bleu, les deux ont une distance de 1,7 mètres. D'accord? Donc, voilà, pour mesurer la propagation des ondes sonores dans l'air, on réalise le montage expérimental ci-dessous. La distance entre les deux microphones R1 et R2 est D égale 1,7 m. La courbe ci-dessous représente la variation de la tension aux bornes de chaque microphone. C'est la variation de la tension. Quand on a le signal, le signal. Bien. La sensibilité horizontale 1 milliseconde par division. Je veux dire 1 milliseconde par division, c'est-à-dire que horizontalement, la sensibilité horizontale, 1 milliseconde. 1 milliseconde. La température, bien sûr, est 25. La célérité de propagation, c'est une donnée dans l'eau, et V, la vitesse de propagation du son dans l'eau, c'est 1500 mètres par seconde. La première question, est-ce que le son est une onde longitudinale ou transversale? Donc, on a déjà parlé de ça. L'onde sonore, c'est une onde, toujours les ondes sonores et les ondes ultrasonores sont des ondes longitudinales. Pourquoi? Parce que la direction de propagation est parallèle à la direction de perturbation. Toujours. Le son, c'est une onde longitudinale. Donc, le son est une onde longitudinale car la direction de propagation est parallèle à la direction de perturbation. Bien. Donc, dans la question. Déterminer la valeur du retard temporel entre les microphones R1 et R2. La valeur du retard. Donc, pour déterminer le retard, حاجه مهم ما خصكم تعرفوها توجور ملي يعطيوكم واحد لاكور بحال هذا توجور شنو هي ملي نبغيو نحسبوا لو روتار بيان سور كنمشيو لهاد لاكور اللي عطاونا لهاد الكراف هذا دونك ملي كنبغيو نحسبوا الكراف طرح لكم واحد لا كيسيون واش غادي نحسب من هنا حتى لهنا او غادي نحسب من هنا لهنا او غادي نحسب من هنا لهنا شنو غادي نحسب دونك تو سامبلومون باش ما تدوخوش راسكم الا بديتي من البدايه من هنا من الديبي غادي تحبس في لو ديبي والا بديتي من لا فان ديال لو سينيال غتحبس في لا فان ديال لو سينيال غتلقى نفس لي ريزولطا دونك الا حسبنا هنا نلقاو 1 2 3 4 5 والا حسبنا هنا عاوتاني 1 2 3 4 5 ما يمكنش تبدا من الاول وتحبس في الاخر هنا نو داكور اي اما من الاول ولا من الاخر للاخر دونك سي 5 دونك لو روتار شنو كيساوي سي 5 fois la sensibilité. La sensibilité c'est 1 milliseconde par division. Donc multiplié par 1 milliseconde. Donc c'est 5 millisecondes. Là c'est 5 fois 10 à la puissance moins 3 secondes. Donc voilà le retard entre les deux microphones. Ça va? D'accord? On passe à la question 3. Donc après le retard, on a un déduire la valeur de VR, la célérité de la propagation des ondes sonores dans l'air. Donc les ondes sonores dans l'air, c'est V égale D sur taux. La distance entre les deux microphones, c'est le retard. La distance بيناتهم le retard بيناتهم. Le retard اللي دار ديك لوند ما بين الميكروفون الاول والثاني يعني فاش قطعت ديك المسافه اللي هي سي D, la distance D. Donc tout simplement D, on a D, c'est 1,7 mètres divisé par 5 fois 10 à la puissance moins 3.
Donc ça donne, je pense, 440 mètres par seconde. Je vais vérifier. Oui, c'est juste. Donc c'est 440 mètres par seconde. Donc c'est la vitesse du son dans l'air. Déterminer la valeur du retard temporel top prime quand on déplace le microphone vers la droite à partir de sa position initiale de L égale 51 cm. D'accord? Donc, le premier microphone n'est pas modifié. Le microphone n'est pas modifié. R1. Quand le microphone tient, il y a la distance D. من بعد دابا شنو درنا في ليكسبيريونس هو ان هذا اون غارد هذا في نفس البلاصه مي هذا لو ميكروفون غادي نزيدوه بواحد شويه شحال غادي نزيدوه بواحد لا ديستانس اللي هي سي ال يعني لو ميكروفون الثاني ديالنا ولا هنا هذا سي ار 2 يعني لا ديستانس شحال ولات دابا لا ديستانس ولات هي سي دي بلس ال داكوغ دونك بنفس الطريقه قلنا في égale la distance, c'est D plus L sur le retard. Le nouveau retard, c'est top prime. Donc, on a dit c'est top prime égale, bien sûr, c'est D plus L sur V. Donc, top prime égale 1,7 plus 51 cm. Sur les millimètres, il y a 0,51 en mètres. Toujours, il faut convertir les distances en mètres. Ou la distance, c'est 340 mètres par seconde. Donc, le résultat c'est c'est 6,5 fois 10 à la puissance moins 3 secondes. C'est 6,5 millisecondes. Et 10 à la puissance moins 3 secondes, il y a millisecondes. Comparer VR et VO, que peut-on déduire? Donc, on dit la comparaison. Donc, V, la vitesse de propagation de l'eau dans l'air, c'est 1500. Donc, on dit Vira par rapport au V dans l'air. C'est 340 mètres par seconde. Pourquoi? Elle laisse la vitesse dans l'eau, comme la vitesse dans l'air. Tout simplement car l'eau est plus dense que l'air. La densité de l'eau est plus grande que la densité de l'air. D'accord? Donc, la vitesse de propagation du son dans l'eau est plus grande que la vitesse de propagation dans l'air. La densité de l'eau est plus grande que la densité de l'air. كنا مثلا درنا واحد التجربه وزدنا مثلا حسبنا لا فيتاس دو بروباغاسيون في الالومنيوم ولا في الحديد ولا في لاسي غادي نلقاوها اكبر من ديالو علاش لان لا فيتاس لان داك لو ميتال اللي غنستعملو اي بلو دونس كو لو مثلا كون درنا الزئبق غادي نلقاو لا فيتاس كبر بزاف من لو علاش حيت الزئبق لو ميركور اي بلو دونس كو لو دونك لا فيتاس فيه غادي تكون كبيره يعني كل ما كانت لا دونسيتي كبيره كتكون لا فيتاس دو بروباغاسيون دو سون كبيره حتى هي داكوغ دونك ريزومي شنو غادي نقولوا اون ديدوير كوا دونك ها لا كومباريزون درنا غادي نقولوا لو est plus dense que l'air. Donc, V dans l'eau plus grande que V dans l'air. Donc, et voilà. D'accord? Donc, on a terminé l'exercice 3. L'exercice 4, alors déjà, je finis le cours. Déjà corrigé le cours. La vidéo ديال le cours اللي ما شافش la vidéo ديال le cours يرجع يشوفها j'ai déjà corrigé هذا l'exercice هذا comme application ديال la relation اللي قلنا استعملناها pour la corde اللي هي c'est V égale racine carrée de T sur mu. T c'est la tension de la corde les newtons et mu c'est la masse linéaire ou la masse linéaire les mu égale M sur L.
avec M c'est en kilogrammes et L toujours c'est en mètres. M c'est la masse de la corde et L c'est la longueur de la corde. On a la toujours c'est seulement pour la corde. ما نقدروش نستعملوها في l'air ou la vitesse du son ou la vitesse ديال شي حاجه اخرى. D'accord? Donc à très bientôt, Inch'Allah, نشوفوا في le chapitre 2, d'accord? Les ondes périodiques. Donc à plus tard.